سمنڊ جي ڪناري تي هڪڙو وڻ هو، جنهن ۾ هڪ جهرڪيء جو آکيرو ٺهيل هيو. هڪ ڏينهن تيز هوا لڳي ۽ جهرڪيء جو ٻچڙو آکيري مان ڪري سمنڊ ۾ هليو ويو. جهرڪي پنهنجو ٻچڙو بچائڻ جي لاء سمنڊ ۾ گهڙي پئي، پر سندس پر ٻڏي ويا ۽ هوء لاچار ٿي ڪري پئي. پوء هن سمنڊ کي چيو ته اي سمنڊ! تون پنهنجي لهر سان منهنجي ٻچڙي کي ٻاهر اڇلي ڇڏ. پر سمنڊ هن جي ڳالهه نه مڃي. جهرڪي ڪاوڙ منجهان چيو ته تون منهنجو ٻچڙو واپس نه ڏنو ته مان تنهنجو سڄو پاڻي پي ويندس ۽ توکي ريگستان بڻائي ڇڏيندس. سمنڊ پنهنجي غرور ۾ چيو ته اي جهرڪي! مان چاهيان ته دنيا کي هڪڙي پل ۾ ٻوڙي ٿو سگهان، تون مون کي ڇا نقصان رسائيندينء؟ جهرڪيء جواب ڏنو، چڱو، بيهه ڀلا، پوء خشڪ ٿيڻ جي لاء تيار ٿي وڃ. اهو چوندي ان سان گڏ هن سمنڊ مان پاڻيء جو هڪ ڍڪ ڀريو ۽ واپس وڻ تي چڙهي وئي. ۽ وري آئي ۽ ٻيو ڍڪ ڀريائين. مطلب جهرڪي ان عمل کي بار بار ڪندي رهي. جڏهن جهرڪيء اهو عمل ست کان اٺ ڀيرا ورجايو ته سمنڊ پريشان ٿي ويو ۽ چيائين، تون پاڳل ٿي وئي آهين ڇا؟ تون منهنجو پاڻي سڪائڻ جي لاء پٺيان ڇو لڳي آهين؟ جهرڪيء پنهنجو ڪم جاري رکيو. سمنڊ کي ڪو جواب نه ڏنو. جڏهن 22 کان 25 ڀيرا هن اهو عمل ڪيو ته سمنڊ هڪ طاقتور لهر سان جهرڪيء جو ٻچڙو ٻاهر اڇلي ڇڏيو. ان وقت وڻ، جيڪو اهو سڀ ڪجهه ڏسي رهيو هيو، سمنڊ کي چيائين، اي طاقت جا بادشاهه! تون جيڪو سڄي دنيا کي پل ۾ غرق ڪري ٿو سگهين، اهڙو طاقتور هوندي به تون ڪمزور جهرڪيء کان ڊڄي ويو آهين؟ سمنڊ جواب ڏنو ته آئون جهرڪيء کان نه، پر ان جي امڙ واري جذبي کان ڊنو آهيان. هڪ امڙ جي سامهون ته عرش به هلي ٿو وڃي. ان جي جذبي ۾ جيڪا طاقت آهي، اها مون کي ريگستان بڻائي سگهي ٿي. امڙ الله پاڪ جي سڀ کان وڏي نعمت آهي. دوستو الله پاڪ اسان کي پنهنجي امڙ ۽ پنهنجي والد جي خدمت ڪرڻ جي توفيق عطا فرمائي. انهن جي زندگين ۾ برڪت ۽ صحت عطا ڪري. جن جا والدين هن دنيا مان لاڏاڻو ڪري ويا آهن، الله پاڪ انهن جي مغفرت فرمائي، قبر جون سختيون ختم ڪري ۽ انهن کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. آمين. جيڪڏهن توهان کي اسان جي هيء ڳالهه وڻي هجي ته وڊيو کي شيئر ضرور ڪجو. ايندڙ وڊيو تائين پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي اجازت ڏيو. الله واهي.